Bonjour, chers élèves. Aujourd'hui, on va continuer notre leçon concernant le programme de tronc commun sciences français ou bien entre parenthèses BIOF. Aujourd'hui, on va traiter une leçon qui est la leçon numéro 16 qui s'appelle ou bien appelée le produit scalaire. Le produit scalaire, c'est une nouvelle leçon pour vous, c'est l'avant-dernier. Premièrement, on va commencer. Premièrement, produit scalaire de deux vecteurs collinéaires. C'est-à-dire comment, maintenant, on va traiter dans cette partie de cours, quel est le symbole de produit scalaire, comment calculer le produit scalaire, c'est quoi un produit scalaire, est-ce qu'un nombre, est-ce qu'un vecteur, est-ce qu'un produit scalaire c'est un vecteur, ou bien c'est un nombre, ou bien autre chose. Bien. On va après, donc, produit scalaire de deux vecteurs collinéaires. Donc, définition. C'est-à-dire, de la première partie, on va traiter comment calculer le produit scalaire de deux vecteurs qui sont collinéaires. Semi-collinéaires, les deux vecteurs. D'accord? Le cas de deux vecteurs non collinéaires après. D'accord? يعني في البداية غادي نحاولوا نشوفوا كيفاش نحسبوا البرودوي سكالير de deux vecteurs collinéaires. D'accord? Définition 1. Soit E et V, deux vecteurs collinéaires, le produit scalaire de deux vecteurs, le produit scalaire de deux vecteurs U et V, voilà, U et V, et le nombre réel, يعني le produit scalaire هو واحد le nombre réel. produit scalaire ما كيكونش فيكتور وإنما nombre réel, يعني عدد appartient à R. Donc le produit scalaire de deux vecteurs U et V et le nombre réel U نقطة V. يعني كنوطيوه البرودوي سكالير دو فيكتور اي في كنوطيوه هكذا U وكنديروا نقطة فوالا V. داكور هاد النقطة بحال في داكور يو في. دونك ملي تلقاو U نقطة V كنقصدوا بها البرودوي سكالير دو او اي في. كنقصدوا بهذا لو سامبول لو برودوي سكالير دي دو فيكتور U et V. Voilà. Et défini et le nombre réel noté U point V ou U fois V défini par, premièrement, si U et V ont le même sens, alors U scalaire V égale la norme de U fois la norme de V. D'accord. Donc, produit scalaire U V, produit scalaire ديال U و V, شنو كيساوي؟ كيساوي la norme ديال U fois la norme de V. فوقاش؟ متى؟ إلا كان U et V عندهم le même sens، إلا كان عندهم نفس المنحة، إلا كان عندهم le même sens. Exemple, par exemple, عندي فيكتور هكذا، فوالا، هاد دو فيكتور كولينيير، داكوغ، ناخذ دو فيكتور كولينيير، يعني الحامل ديالهم ولا الديريكسيون ديالهم، لور ديريكسيون سون باراليل، بحال هاد لو فيكتور هادو ناخذو مثلا لو فيكتور U وهاد الفيكتور V، ناخذو هاد الفيكتور V، هادو دو فيكتور كولينيير، علاش؟ لأن لور ديريكسيون سون باراليل، داكوغ، يعني الحامل ديال E و V متوازيين. دونك est-ce que U et V ont le même sens? Oui. لاحظوا U, son sens est de gauche à droite. D'accord? La même chose de V, de gauche à droite. D'accord? يعني المنحى ديال U من اليسار لليمين نفس الشيء بالنسبة ل V. لاحظوا لو سونس ديال U هو كيبدا من هنا من U في هذا الاتجاه هذا، نفس الشيء بالنسبة ل V حتى هو عندهم ميم سونس. داكور؟ وهما كولينيير، لي دو فيكتور سون كولينيير، يعني متجهتان مستقيمتان. إذا في هذه الحالة U سكالير V شنو كيساوي؟ هو هذا U سكالير V كيساوي لا نورم دو U فوا لا نورم دو V. متفقين؟ فوالا، هادو إلا كانوا عندهم ميم سونس وكولينيير سي بون. وسبق لنا شفنا بأن لا نورم دو U اش كنقصدو به؟ يعني مثلا لا نورم ديال أ بي شنو كيساوي؟ هذا سميتو لا نورم دو أ بي، لا نورم دو فيكتور أ بي شنو كيساوي؟ هادشي راه سبق لنا شفناه بأنه يساوي لا ديستانس أ بي. متفقين؟ إذا هو الطول هو المسافة أ بي هو لا نورم دو أ بي. سي بون. Voilà, هادشي راه سبق لنا شفناه في الدروس السابقة. Vous avez vu ça avant. Bon, maintenant, on va calculer le produit scalaire de deux vecteurs qui sont collinéaires, toujours حنا كنخدموا بالفيكتور collinéaires, qui sont collinéaires mais ont un sens contraire. Mais sont de sens contraire. Alors, U fois V égale moins la norme de U fois la norme de V. يعني إلا كان les deux vecteurs sont collinéaires زائد عندهم sens contraire، يعني لا سونس ديال او العكس ديال في. في هذه الحاله البرودوي سكالير او في، يعني البرودوي سكالير او في هذا اللي كنتكلموا عليه هو هذا
produit scalaire UV شنو كيساوي moins لاحظوا كاين الموان هنا moins la norme de U fois la norme de V. إذا ردوا البال الله يرضي عليكم إلا كطلبوا مني نكالكولي البرودوي سكالير دو دو فيكتور U et V خصني نشوف واش كولينير أولا سي سون كولينير مزيان إلا كانوا كولينير دونك عندي لو شوا يا إما غادي نطبق هذه القاعدة يا إما نطبق هادو إلا كانوا لي دو فيكتور سون كولينير إذا غنطبق إما الأولى ولا الثانية. فوقاش كنطبق الأولى la première relation quand j'utilise la première relation si E et V ont le même sens ils ont le même sens s'ils sont par exemple de sens contraire il a le sens contraire je نطبق la deuxième relation d'accord il faut appliquer la deuxième relation si E et V sont de sens contraire donc c'est bon. Maintenant troisième relation si U égale le vide OV égale si le vecteur E égale le vecteur nul ou bien V égale le vecteur nul يعني إلا كانت وحدة من U OV égale le vecteur nul alors le produit scalaire de U V égale 0 d'accord إذا فوقاش كيكون le produit scalaire égale 0 si le vecteur U égale le vecteur nul ou le vecteur V égale le vecteur nul. Bien. Bon, voilà donc par exemple, je vous donne un petit exemple. Par exemple, je peux donner après un exemple. J'ai un bon exemple, mais je vous donne après. D'accord? Je continue mon leçon. Voilà. Deuxièmement, il y a une équivalence de vecteurs sont collinaires et de sens contraire. Par exemple, là, il a maintenant le vecteur U, il est comme ça. Par exemple, U, il est comme ça. Ou le vecteur V, maintenant, il y a collinaire avec U. Il y a une troisième A. ولكن لاحظوا le sens de V c'est le sens contraire avec le sens de U d'accord donc في هذه الحالة خصني نابليكي هذه la relation هذه متفقين parce que U et V ont de sens contraire متفقين et sont collinaires c'est bon إذا كان عندي deux vecteurs par exemple عندي vecteur U comme ça وعندي واحدة أخرى V متوازية معها ولكن le sens ديالها عندها même sens في هذه الحالة غنابليكي هذه la relation هذه الأولى متفقين وإلا كان عندي U comme ça و V comme ça خصني نطبق هاد لا غولاسيون 2 صافي فوالا إذا ردوا البال الله يرضي عليكم فوقاش كنطبق لا غولاسيون A et la relation 2 c'est bon voilà maintenant on passe à d'autres choses on continue notre cours maintenant voilà. Bien. Troisièmement, si le vecteur E égale le vecteur nul, ou V égale le vecteur nul, alors U scalaire V égale 0. Alors U scalaire V égale 0. Bien dit, relation, qaïda, il faut la prendre par accord. Bien. Cas particulier, si, cas particulier, soit U un vecteur, on a U fois U, U scalaire U égale la norme de U fois la norme de U. Oui, d'après définition. Oui, parce que U et U, parce que U et U sont deux vecteurs collinéaires et dans le même sens. U est U. Donc, quand on prend la première relation de produit scalaire égale la norme de U fois la norme de U, et donc la norme de U égale la norme de U au carré. D'accord? Donc, il faut la prendre par définition. On a U et vecteur scalaire lui-même. هي la norme de cet vecteur au carré. C'est bon. Et on déduit, d'après ça, on déduit que la racine carrée de E au carré, le U au carré, c'est un nombre, on peut le faire la racine, donc égale la norme de U, d'accord? Et par suite, on peut déduire que AB au carré, le vecteur AB au carré, il y a la distance AB au carré. Il faut la prendre ça par accord. الله يرضي عليكم. خذوا هادشي حفظوه كون قواعد عندكم محفوظة مفهومة comme des élèves scientifiques. C'est bon. Maintenant, on passe à un exemple concernant la première partie de produit scalaire. Un exemple corrigé. Bien, voilà un exemple corrigé. Voilà le schéma et l'énoncé de l'exemple. Bien. Voilà un exemple en l'appliquant
la première définition. Bien, soit ABCD un rectangle de centre O, tel que AB égale 3 et la distance AB égale 2. Calculer le produit scalaire AB. لاحظوا AB نقطة DC. شنو كنقصدوا بهاد AB نقطة DC؟ C'est-à-dire le produit scalaire de AB et DC. هذا كيتسمى le produit scalaire de AB et DC. I AD نقطة CB. اش كتقصدوا بها؟ يعني عاوتاني هذه كنقصدوا بها le produit scalaire de AD et CB. Voilà. Et donc, le bon منين نكالكوليو هذه et هذه. C'est bon. Voilà. Comment on fait? أول حاجة ملي يعطيونا شي exercice comme ça فيه لي دوني. أول حاجة اش كنديرو؟ Il faut tracer ou bien dessiner le schéma. D'accord? C'est-à-dire il faut dessiner le rectangle. Le rectangle يعني مستطيل. Vous savez? Le rectangle هو مستطيل. Il faut dessiner le schéma qui est un rectangle ABCD de centre O. De centre O, c'est-à-dire يعني شكون السنتر ديال الريكتانجل يعني هو تقاطع القطرين. D'accord? C'est l'intersection de leur diamètre ou bien leurs diagonaux. C'est bon? Voilà, de centre O, tel que AB égale 3 et AD égale 2. Bien, c'est ça les données. La question c'est quoi? C'est calculer AB scalaire DC. Ah, c'est bon. Donc شنو نطلبوا مننا؟ نطلبوا مننا نحسبوا AB. فوالا ا بي هادي سكالير اش دي سي. لاحظوا كي دايرين هاد دو فيكتور. اذا اول حاجه خصني نشوف واش كولينير. وي ا بي اي دي سي سون كولينير باسكو ا بي سي دي تان ريكتانجل. يعني ا بي راك لان المستقيم ا بي راه كيوازي دي سي. اذا لو فيكتور ا بي اي دي سي راه متوازيين. داكور ولا مستقيميتان. داكور دونك ا بي اي دي سي اون ا كولينير. داكور donc puisque AB et DC sont collinaires, donc qu'est-ce que je peux déduire? Je peux déduire que AB maintenant AB scalaire DC شو نطبق 1 ou 2 bien sûr نطبق 1 puisqu'ils sont collinaires عندهم même sens. لاحظوا AB عندها même sens que DC donc غتكون égal la norme de AB fois la norme ديال DC صافي مزيان. ومن بعد باش غنعوض لا نورم د AB بالمسافه AB ولا نورم دي سي نعوضها بلا ديستونس دي سي. سي بون ونحسب نعوض ا بي و دي سي بالقيم ديالها. سي بون هذه هي لا ميثود اللي غنخدموا بها. دونك جو فو دون لا كوريكسيون. فوالا غادي نحاول نبداو لا كوريكسيون. نحاول نشرح لكم لا كوريكسيون بعدا. فوالا دونك عندي كيسكو جي ا بي سي دي هو ريكتانجل ا بي سي دي ريكتانجل. فوالا مستطيل مزيان. شنو عطاوني في لي دوني؟ زون دوني ا بي ايغال 3 ا بي ايغال 3 وعطاوني ا دي ايغال 2. سي بون في لي دوني. دونك كيسكو جو فو كالكولي؟ جو فو كالكولي مانتونو. فوالا كالكولون ا بي scalaire DC. ياك سي بون. قلنا اول حاجه غتشوفوا ا بي و دي سي كي دايرين. باش نكالكولي هاد ا بي سكالير دي سي خصني نشوف هاد لي دو فيكتور واش كولينير. وي جي لي دو فيكتور سون كولينير. لاحظوا ا بي فوالا ا بي هي هادي هي هاد الفيكتور هادي والدي سي هي هاد الفيكتور هادي. دونك لي دو فيكتور سون كولينير وعندهم ميم سونس. D'accord? Donc je peux maintenant dire dans la réponse, on a AB et DC. أول حاجة تقول واش كولينير ولا لا. تشوف واش كولينير. AB et DC sont collinaires ou les deux vecteurs collinaires sont collinaires. Sont collinaires et sont de même sens. Et elles sont de même sens. Elles sont de même sens. Et elles sont de même sens. De même sens. Donc, les deux vecteurs collinaires ont de même sens. Le produit scalaire ديالهم AB scalaire دايره نقطة. Ça c'est un point. Scalaire AB scalaire DC. D'après définition
Et la relation 1, qu'est-ce qu'il égale? Égale la norme de AB, voilà, fois la norme de DC. صافي مزيان ايغال شنو كيساوي لا نورم دو AB هو لا ديستونس AB يعني المنظم ديال AB كنعوضوه بالمسافه AB فوا لا نورم دو DC سي كوا سي لا ديستونس DC مزيان اي جو في مانتونو دابا طبق ديفينيسيون برودوي سكالير دابا ابري جابليك ندير لابليكاسيون نوميريك l'application numérique c'est quoi AB d'après les données AB c'est 3 fois DC c'est quoi DC d'après schéma أننا كنشوفوا بأن la distance DC égale la distance AB car ABCD est un triangle ياك donc DC هي AB donc DC هي AB donc هي 3 كذلك donc غيعطيني البرودوي سكالير ديالي égale 9 égale 9 نحاول نعاود نكتبو في جهة أخرى أفضل باج واضحة. Donc, égal, de l'application numérique, égal, voilà, 3 fois 3 qui égale 9. Voilà, produit scalaire ديالي 9, ندير هنا car لأن احتاجيت DC, car la distance DC égale la distance AB. Voilà, علاش؟ car علاش هذه كتساوي هذه؟ و égal 3 شحال égal AB هي 3 voilà علاش عندي هذه؟ car أيضا car ABCD, un rectangle. Un rectangle, voilà. ABCD, un rectangle. Mais, إذا احنا حسبنا le produit scalaire, premier produit scalaire égale 9, voilà. On passe maintenant à calculer l'autre produit scalaire, c'est quoi? Calculons maintenant. Produit scalaire AD, scalaire CB. Voilà, calculons le produit scalaire. مزيان. Avant de calculer ce produit scalaire, il faut نحاولوا نعاود نرسم لكم من جديد بسرعه غير تقريبي الشكل نتوما استعملوا المسطره ولا الشكل لكم مرسوم ا بي سي دي غير باش تشوفوا ليكسبليكاسيون باش تشوفوا الشرح bien voilà D A B C D c'est un rectangle voilà donc فين كاين الفيكتور وي لو فيكتور AD فين كاين AD كما كتشوفوا كاينه هنا باردون نحاول ندوز هذه الجهه الفوق لا دونك AD le vecteur AD هي هذه voilà et le vecteur CB هي هذه voilà ياك دونك هاد لي دو فيكتور AD et CB كي دايرين est-ce qu'ils sont collinéaires oui علاش car est un rectangle ABCD rectangle مزيان لان كنلاحظوا بان المستقيم لا droite AD il est parallèle à BC parallèle à BC علاش parce que ABCD rectangle donc AD و BC sont collinéaires باينين مستقيميتها متجهتها مستقيميتها لماذا؟ لأن المستقيم AD يوازي BC لأن الرباعي مستطيل rectangle bien donc les deux vecteurs sont collinéaires est-ce qu'ils d'abord راهم collinéaires AD et CB collinéaires خصني نشوف دابا est-ce qu'ils sont le même sens on a AD n'a pas le même sens que CB elles sont le sens contraire oui ou non oui عندهم le sens contraire AD مع CB عندهم le sens contraire donc نطبق la relation 2 d'accord donc il faut dire d'abord maintenant puisque عندهم sens contraire donc d'abord يمكن لي ندير je peux écrire maintenant que donc produit scalaire AB c'est pas AB AD scalaire CB غيكون كيساوي ايكال اسكو لا نورم او موان لا نورم ها نكتب لكم بلون مغير باش تشوفوها مزيان لان امبورطون ها maintenant est-ce qu'il est égal moins دول بال ماد موان ها égal moins la norme de AD fois la norme de CB ça va voilà qui est égal à moins
la distance AD, il y a la norme AD ou la distance AD, fois la distance CB. مزيان. Et on CQ la distance CB راها égale la distance AD. صحيح ولا لا؟ Oui, la distance BC راها هي la distance AD. وشحال عطاونا في لي دوني AD؟ AD il nous donne 2. Bien. Bien. Donc, شحال عطاونا في لا ديستونس AD عطاونا ايكال 2 وما ننساوش بان بي سي ايكال لا ديستونس AD ياك ولا ديستونس AD شحال عطاونا هي جوج ياك دونك دابا يمكننا نديدويغ on peut déduire maintenant le produit scalaire AB fois CB غيكون ايكال جو remplace AD par 2 و CB ب 2 لان حتى هنا غتكون 2 la même chose ici c'est 2 car le rectangle est le quadrilatère est un rectangle. Donc شحال يعطينا البرودوي سكالير ايكال موان 2 فوا 2 تطبيق العددين ندوزو لابليكاسيون نيميريك يعطينا ايكال موان 2 فوا 2 ايكال موان 4. Donc on continue donc donc AD scalaire CB égale moins 2 fois 2 qui est égal à moins 4. Voilà, on dirait car la distance BC égale la distance AD, voilà, égale 2. Voilà, I car aussi, علاش طبقنا سميتو I aussi, I car علاش طبقنا égal moins la norme car les deux vecteurs AD et CB sont collinéaires et elles sont de sens contraire. Donc, cherche également la norme fois la norme. D'accord? C'est pour cela qu'on a appliqué la deuxième relation, c'est-à-dire avec le moins. Bien. C'est bon, on a maintenant répondu à l'exemple 1, dans le cas de la question 1 et la question 2. Maintenant, je vous donne la réponse écrite pour l'écrire dans votre cahier. Voilà la réponse. Voilà. Lisez cette réponse et notez-le bien dans votre cahier. Voilà. Dans votre cahier de cours. Et voilà la suite de la réponse aussi. Voilà la suite de la réponse. Voilà la suite de la réponse. On a trouvé que AD scalaire CB égale moins 2 fois moins 2 égale moins 4. Voilà. Et remarquez ce moins, hein, car les deux vecteurs ont un sens contraire. Bien. Maintenant, on passe à la deuxième partie du cours.
passe au produit scalaire de deux vecteurs non collinaires. C'est-à-dire, dans la définition 2, on va essayer de calculer le produit scalaire de deux vecteurs, mais ils sont non collinaires. D'accord? Donc, في هذه الفقرة هذه غنشوفوا كيفاش نحسبوا البرودوي سكالير ديال دو فيكتور نون كولينير. سبقنا شفنا لو كا ديال برودوي سكالير دو فيكتور كولينير، سبقنا شفناه ياك ديفينسيون 1. كاين جوج حالات، الا كانوا كولينير عندهم ميم سونس وعندهم سونس كونترير. مزيان، دابا دو غنمشيو لو كا دو فيكتور نون كولينير يعني ما يكونوش متوازين. داكور، متجهتان ما يكونوش مستقيميتان. سي بون. ديفينيسيون 2 soit E et V, définition 2, soit E et V, deux vecteurs non collinaires, tels que U égale OA et V égale OB. Ah, voilà, là, U égale OA, V égale OB. Donc, les deux vecteurs U et V, on a un point, on a OB, vecteur. On a le vecteur OB. Vous savez, vecteur OB. U égale vecteur OA et V égale vecteur OB. D'accord? Donc, اي اش يعني فوالا غادي نشوفوا لو شيما ديالنا، من بعد غادي نصور لكم لو شيما باش تشوفوا اكثر الفيغور باش تفهموا كيفاش كنكالكوليو برودوي سكالير. يعني الفيكتور او ديالنا غتكون بحال هكذا او ا، مثلا هذه الفيكتور او ا ديال الفيكتور او ا، وعندنا في كتساوي الفيكتور او بي. لاحظوا ما بين او ا او بي كاينه واحد النقطه مشتركه اللي هي او. داكور، هي او. ها دونك كيفاش كالكوليو برودوي سكالير ديال هاد او ا؟ كومون كالكوليو برودوي سكالير ديال هاد او ا فوا او بي. متفقين كيفاش كالكوليو هاد البرودوي سكالير هذا او ا في او بي؟ يعني دو فيكتور نون كولينيير، لاحظوا متجهتان غير مستقيميتان، ولكن عندهم واحد النقطه كومان اللي هي او. عندهم واحد النقطه مشتركه اللي هي او. متفقين كيفاش كالكوليو هاد البرودوي سكالير هذا؟ دونك اون فا فوار كومون كالكولي سو برودوي سكالير. D'abord, le produit scalaire, voilà. Maintenant, on va faire maintenant, ça c'est le vecteur OB. Deuxième. Soit U et V, deux vecteurs non collinaires tels que U égale OA et V égale OB, et H le projeté orthogonal de B sur la droite OA. H est le projeté, il y a le مسقط ديال B à la OA. Vous savez? Le produit scalaire des deux vecteurs U et V est le nombre noté U point V. C'est bien. Défini par, يعني كيفاش كنحسبوه؟ U scalaire V كيفاش كنحسبوه؟ واحد. حسوا بأن إيكال OA في OB كنعوضوا U ب OA V OB ومن بعد داك OA في OB il est remplacé égal OA le vecteur OA في فيكتور او اش. شكون هي اش؟ اش هي لو بروجيتي ديال بي سور او ا. صافي، يعني كيفاش كنديروا نكالكولي برودوي سكالير؟ انا نعطيكم لي شيما، فوالا لو شيما باش تفهموا اكثر. بدو البال مزيان، درت لو شيما في لوكا جينيرال، ماشي في لوكا ديال او ا او بي بحال هنا. فوالا لو فيغور، فوالا لا فيغور ايسي. بيان، فوالا. يعني الا كان عندي دو فيكتور بحال هذا، لاحظوا U et V sont non collinaires. لاحظوا U كيفاش فين كاينه و V فين كاينه. لاحظوا U كاينه هنا و V كاينه هنايا، يعني دو فيكتور نون كولينيير. مزيان. نو اون فو كالكولي، حنا باغيين نحسبوا هاد البرودوي سكالير هذا U في V. داكور، اش كنديروا؟ بما ان U و V لاحظوا نون كولينيير وما عندهم حتى شي نقطه مشتركه. U و V ما عندهم حتى شي نقطه مشتركه، ياك؟ فيكتور او، لان او لاحظوا فين كتجي من هنا لهنا، وفيها منين كتبدا من هنا لهنا. صافي، دونك كومون كالكولي شنو كنديرو؟ اون بو بوزي او، يمكننا نبوزيو داك الساعه في هذه الحاله اون بو بوزي او كتساوي او ا. حقنا نرسمو واحد النقطتين او ا بحيث او كتساوي او ا. لا ممكن اون بو بوزي او ايكال او ا، ياك؟ يمكننا نوضعو او كتساوي او ا ونرسمو او ا. il faut dessiner OA. Donc لاحظوا فوقاش كتكون فيكتور U إيكال OA فوقاش كون إلا كان الرباعي اللي كيتكون U OA كيكون باراليلوغرام. داكور، دونك واش يمكننا نرسمو U كتساوي OA؟ وي، فوالا لو فيكتور U ها هي هادي. وفين غنرسمو OA باش تكون U كتساوي OA؟
Voilà le vecteur U. Voilà. Donc on peut construire OA. On peut construire OA, d'accord, tel que U égale OA. كيفاش كنرسموا OA باش تكون هي كتساوي U، بحيث خصو يكون هذا الرباعي يكفي أن نرسموا OA بحيث يكون هذا الرباعي باراليلوغرام، يعني أن هاد متقايسين وباراليل. كذلك هذا الفيكتور هذا لو كوتي سيكون ايغال هذا وباراليل، يعني بحيث يكون رباعي متوازي أضلاع. دونك اون بو كونستروي OA، اون بو كونستروي سو OA tel que U égale OA. لا ميم شوز يمكننا نوضعوا الفيكتور في ايغال واحد الفيكتور اللي عندها نفس النقطه مشتركه مع او اللي هي او بي، او بي. اذا شنو الفيكتور او مع او بي فين مشتركين في او. مزيان، اون بو بوزي في ايغال او بي. اذا و بويسك عندي في كاينه هنا، جو بو كونستروي او بي بحيث في تساوي او بي. كيفاش غندير؟ يكفي نرسم واحد المتجه بحيث يكون رباعي هذا باراليلوغرام، داكوغ. ها هي اذا او بي كتساوي في. علاش؟ لان الرباعي كار لو كادريلاتير ايتا باراليلوغرام، داكوغ. هذا الكادريلاتير هذا راه باراليلوغرام، سي بون. فوالا دونك يمكن لي نكونستروي ننشأ نقطتين او بي بحيث يكون المتجه او بي كتساوي في. يكفي انني نرسم رباعي متوازي اضلاع اللي كيتكون من في و او بي، متجه يو ومن المتجهه او بي. مزيان، لان سبقنا شفنا هادشي في الدرس. فوقاش كتكون متجهه ايكال متجهه الا كان رباعي المكون من داك المتجهتين متوازي الاضلاع. يعني هادشي راه سبقنا شفناه في الدرس في الدروس السابقه، ان باش تكون عندي واحد الفيكتور باغ اكزومبل ا بي كتساوي سي دي، باش تكون عندي ا بي كتساوي سي دي، فوالا عندنا قاعده ان هذه كتكافئ بان الرباعي ا بي دي سي متوازي الاضلاع. يعني باش نرسم متجهه ا بي كتساوي سي دي يكفي ان نرسم واحد الرباعي واحد المتجهه اخرى مثلا سي دي، هكذا سي دي، بحيث يكون هذا الرباعي هذا متوازي الاضلاع، يعني متوازيين هادو ومتقايسين، فوالا الى اخره. يكفي ان يكون رباعي متوازي الاضلاع. هادشي ديجا فيو بريسيدامون. دونك ملي تيكون عندي دو فيكتور كوم او اي في، جو بوبوزي او ايغال او ا et V égale OB. صافي هادشي ديجا اكسبليك. من بعد ملي كنرسم دو فيكتور OA و OB، لاحظوا OA و OB، ها هي OB وها هي OA. مزيان، اذا عندهم واحد النقطه مشتركه اللي هي O. مزيان، اذا هاني انتقلت من U ل V. شوف كيفاش كانوا الاو ا باش علاش؟ باش نعوض البرودوي سكالير U في V بالبرودوي سكالير OA في OB. سي بون، مزيان. ابخي شنو كندير؟ كنلاحظ بان او ا، كنلاحظ بان جو غومارك دابا جو فو كالكولي هاد البرودوي سكالير هذا، صافي. يعني هاد البرودوي سكالير جو فو كالكولي هاد البرودوي سكالير او ا في او بي. كنلاحظ جو غومارك او ا كاين هنا ايسي الوغ كو او بي ايكال ايسي. دونك سون دو فيكتور نون كولينيير ولكن عندهم ان بوين كومان اللي هي او. مزيان، دونك شنو كندير باش نكالكولي هاد البرودوي سكالير هذا؟ جي با de relation, comment calculer deux vecteurs non collinéaires. Donc la définition de شنو كيقولنا؟ كيقولنا ملي يكون عندكم دو فيكتور نون كولينيير وعندهم نقطه مشتركه كوم او باغ اكزومبل، شنو غديروا؟ يكفي انكم ديروا الاسقاط باغ اكزومبل بروجيكسيون لواحد النقطه اللي كتكون لون دي فيكتور، وحده من داك لي دو فيكتور اللي عندكم، اما او او بي. مثلا جو بو فيغ لا بروجيكسيون دو بي، البروجيكسيون دو بي سور الفيكتور سو حامل الفيكتور الاخرى. يعني ندير البروجيكسيون دو بي سور هاد لا دروات هذا او. اذا البروجيكسيون دو بي سور او هو الفيكتور هو البوان اش. مزيان، بروجيكسيون اورتوغونال، داكو، يعني المسقط العمودي. دونك في هاد الحاله جو رومبلاس او ا سكالير او بي، جو رومبلاس هاد او ا سكالير او بي باش كنغومبلاسيها باو ا سكالير او اش. يعني داك بي كنعوضها بالمسقط ديالها. سي بون، مزيان. علاش؟ بوركوا؟ باش ننتقل من برودوي سكالير دو فيكتور نون كولينيير لدو فيكتور كولينيير. لاحظوا علاش؟ لان باسكو فو فوايي ايسي كو او ا ها هي ايسي، ياك، و او بي فين كاينه؟ انا غنبدل الكولوراسيون سي لي بوسيبل. فوالا بيان. اذا remarquez que O A
او ا الي ايسي ياك هادي او ا او اش فين كاينه هنا لاحظوا غوماركي كو او ا ها هي كاينه هنا داكوغ او اش كاينه ايسي او اش كاينه غير هنا الى لحد لهنا سي بون دونك او اش كاينه غير هنا بينما او ا من هنا حتى لهنا سي بون دونك غومارك او ا فهاد او اش سون دو فيكتور او اش كي دايرين سون دو فيكتور كولينيير مزيان اذا لاحظوا انتقلت من دو فيكتور برودوي سكالير دو فيكتور نون كولينيير لدو فيكتور كولينيير هادو كولينيير هادو بينما او ا مع او بي ما كانوش كولينيير سي بون مزيان donc maintenant comment je calcule هاد comment je calcule ce produit scalaire je calcule ce produit scalaire égale OA la norme de OA fois la norme de OH علاش لأن car OA et OH sont deux vecteurs collinéaires وعندهم même sens مزيان لاحظوا OA هي كتشوف الاتجاه و OH كتشوف الاتجاه donc collinéaires وعندهم même sens donc je peux appliquer la définition 1 ou la relation 1 la définition 1 c'est bon et maintenant je remplace la norme de OA par la distance OA et la norme de OH par la distance OH c'est bon et je trouve le produit scalaire UV égale OA fois OH إذا لاحظوا ملي يكون عندكم دو فيكتور نون كولينيير واخا يكونوا ما عندهم حتى شي بوان كومان يمكن لكم توضعوا U égale OA و V égale OB داكور يعني باش تولي U و V هما sont deux vecteurs OA et OB avec OA et OB عندهم un point commun اللي هي O من بعد كديروا la projection de B sur OA sur la droite OA et vous trouvez le bon résultat مزيان دابا سي يو في بهذه الطريقه هذه داكوغ كاين اللي غيقول لي مسيو الا كان يو في سي يو في مرسومين بشي طريقه اخرى سي يو في سون تراسي دو نوتر فاسون سي يو في باغ اكزومبل تراسي دو سيت فاسون فيغور 2 Voilà, si UV, voir la figure 2, si U il est là, ici, c'est vecteur, et V tracé de cette façon. Donc, comment calculer le produit scalaire U, scalaire V? Comment calculer ce produit scalaire? Comme j'ai dit, il faut poser le vecteur U égale OA, un certain vecteur OA, et V un certain vecteur حتى هي تكون عندها واحد البوان كومان او باغ اكزومبل بي لاحظوا باش تولي لان او بي عندهم واحد النقطه مشتركه اللي هي او داكور ضروري بوزي او ايكال او ا في ايكال او بي جو بو فيغ سا اي فيكتور يمكن لي يرسم واحد الفيكتور كتساويها متفقين il suffit de tracer un parallélogramme donc dans ce cas voilà في هذه الحاله لاحظوا جي تراسي او ا تيل كو او ا ايكال U voilà لاحظوا sur des vecteurs عندهم même norme et sont parallèles. La même chose, je peux tracer, parce que ça c'est un parallélogramme, donc U égale OA. La même chose, j'ai tracé OB, voilà. Et ce vecteur égale le vecteur V, voilà, égale le vecteur V. La même chose, j'ai tracé OB, voilà, بحيث هاد OB راه كتساوي V. C'est bon. Voilà. Et dans ce cas, il devient U scalaire V égale OA fois OB, OA scalaire OB, يعني U كنعوضها ب OA و V كنعوضها ب OB, le vecteur OB. C'est bon. مزيان علاش؟ غير باش ننتقل لدو فيكتور ما حتى حاجه ما مشتركه بيناتهم السكالير البرودوي سكالير ديال دو فيكتور عندهم واحد النقطه مشتركه اللي هي O. إذا لاحظوا من U سكالير V انتقلت OA سكالير OB.
و او ا و او بي عندهم واحد البوان اللي هي مشتركه اللي هي او. مزيان، هذه الطريقه. ملي كندير لا بروجيكسيون برودوي سكالير دو دو فيكتور عندهم نقطه مشتركه، لاحظوا دابا عندي او ا هي هذه وعندي او بي هي هذه، عندهم واحد النقطه مشتركه، واحد البوان كومان اللي هي او. مزيان. دونك كيفاش نكالكولي برودوي سكالير دو دو فيكتور نون كولينيير؟ اش كندير البروجيكسيون اورتوغونال ديال واحد البوان على الحامل ديال الفيكتور الاخرى، صافي. يعني غندير البروجيكسيون، جو كونستروي لا بروجيكسيون دو بي سور فيكتور اش سور هاد لا دروات او ا. اي جو تروفي كو اش هي لاحظوا j'ai construit H, le projeté orthogonal de point B sur OA, sur la droite OA. D'accord. إذا البروجيكسيون ديال B sur la droite OA كيجي هنا. علاش؟ لأن OA كتشوف à droite et OB كتشوف à gauche. Le sens ديالها. في هذه الحالة dans ce cas, le produit scalaire UV égale OA OB égale le produit scalaire OA fois OH لأن je remplace OB OH. علاش؟ pourquoi؟ لاحظوا remarquez que هاد برودوي سكالير اف في صبح لنا هو او ا في او بي ياك، ولكن او ا في او بي ما يمكنش نكالكوليوها لان ماشي كولينيير. دونك اش كنديرو بروجيكسيون اورتوغونال بي على او ا باش نرومبلاسيو او ا بهادي كتولي دابري ديفينيسيون 2 هي او ا في او اش. او ا في او اش. مزيان. remarquez que او ا et OH هاي OH. تشوف الجهة الأخرى. إذا سون دو فيكتور كولينيير. كولينيير لأن حاملهما مقسوم على نفس المستقيم. صافي. دونك روماركي كو OA et OH sont deux vecteurs collinéaires. Remarquez que OA, je remplace par لاحظوا OA كاين هنا، صافي. OH فين كاينه؟ ها OH. سون دو فيكتور كولينيير ولكن عندهم لو سونس كي داير سونس كونترير. داكشي علاش كاين هنا واحد الموان، صافي. لأن بور كالكولي سو برودوي سكالير هادو دو فيكتور كولينيير جابليك لا ديفينيسيون 1. دونك من هنا لهنا شنو طبقنا لا ديفينيسيون 1، طبقنا ديفينيسيون 1 اللي شفنا سابقا، ولا غولاسيون 2 طبقنا ديفينيسيون 1 ثانيا، يعني لا غولاسيون 2. Donc voilà, donc égale moins la norme de OA fois la norme de OH qui égale moins OA fois OH. مزيان. إذا نتمنى تكونوا استوعبتوا هذا الشيء. Donc pour calculer le produit scalaire de UV, je remplace U par OA et V par OB, comme j'ai fait ici. Après, je remplace OB par OH, avec H هي البروجيتي ديال B sur OA. يعني H كيكون هي المسقط ديال النقطة B على المستقيم OA، يعني على حامل الفيكتور الأولى. متفقين؟ فوالا. و ابري كيفاش كومون كالكول هاد البرودوي سكالير هذا؟ اش كنديرو؟ كنلاحظوا بان OA et OH d'après le schéma d'après la figure 2 et OH le vecteur OH هادو كيوليو يصبحوا عندي دو فيكتور كي دايرين OH دو فيكتور كولينيير، كيوليو عندي كولينيير. كنلاحظ بان هادو كولينيير سون دو فيكتور كولينيير و لو سونس ديالهم كي داير. بما ان كولينيير اذا خصني نطبق ديفينيسيون 1، داكور. اذا خصني نطبق هنايا ديفينيسيون 1 اللي شفنا سابقا لان دو فيكتور كولينيير. ولكن واش غندير الموان ولا ما نديرش الموان؟ افون لا نورم لي نورم كنشوف او ا او اش سون كولينيير اي دو سونس كونترير لو سونس ديالهم كونترير، المنحى ديالهم كونترير اي دو سونس كونترير. علاش؟ لان او ها فين كتشوف او اش كتشوف الجهه الاخرى. متفقين؟ اذا عندهم لو سونس كونترير و كولينيير. دونك يمكن لي نطبق ايسي لا ديفينيسيون 1 هنا دابري ديفينيسيون 1.
دونك جابليك هنايا لا ديفينيسيون 1 داكشي علاش درت ايكال، ها هي ايكال كيما كتشوفوا هنايا، وكاين واحد الموان هنا ما تنساوهاش، كاينه واحد الموان هنايا ايكال موان لا نورم دو ا في او اش. وكما كتعرفوا بان جو بو كونتينيو ايكال موان لا نورم دو او ا هو المسافه او ا هي لا ديستونس او ا، ولا نورم دو او اش هو لا ديستونس او اش. وفي التمارين في ليزيكزيست او ا كتكون معروفه، او اش كتكون معروفه، كيكون عندي معطيات باش نعرفها، ويمكن لي ندير تطبيق العددي، ندير جو بو فيغ لابليكاسيون نوميريك دون لي زيكزارسيس. بيان، اذا هذه الطريقه باش كنكالكوليو برودوي سكالير دو دو فيكتور سوا كولينيير ولا نون كولينيير en utilisant la projection et كنرجعوا من ديفينيسيون 2 كنرجعوا لديفينيسيون 1 صافي. يلا نديروا واحد الريزومي قبل ما نديروا ليكزامبل، ندير لكم واحد البتيت ريزومي اون بريف. بيان، اذا دابا الا كان عندكم غير واحد الريزومي ديال ليكسبليكاسيون، ان بتي ريزومي. مزيان، دابا si vous avez par exemple إلا كان عندكم دو فيكتور كوم سا صافي او ا، وعندكم فيكتور او بي هنا صافي، tu veux calculer par exemple او ا scalaire او بي. Je remarque que OA et OB sont deux vecteurs non collinéaires. هادو راه non collinéaires. اتجاهات غير مستقيميات. دون سو كا شنو خصني ندير باش نكالكولي هاد البرودوي سكالير؟ باش نرجع من ديفينيسيون 2 لديفينيسيون 1. دابا راني فوكا ديال ديفينيسيون 2 نيميرو 2. دونك خصني من ديفينيسيون نيميرو 2 نرجع لديفينيسيون نيميرو 1، ولكن ديفينيسيون نيميرو 1 كيقول لي كيعطيني برودوي سكالير دو فيكتور كولينيير. داك كي كندير ديفينيسيون 2 اش كيقول لي؟ كيقول لي بان دير بروجيكسيون ديال باغ اكزومبل اما ا على ديال، يا اما ندير نقدر ندير بروجيكسيون ديال دابا وحده من هادو، يا اما جو بو فيغ لا بروجيكسيون سوا دو ا sur OB, je peux faire soit la projection de point A sur le vecteur la droite OB, soit la projection de B sur la droite OA. وحده فيهم اللي بغيت، يا اما ندير المسقط ديال A على OB المستقيم OB، يا اما ندير المسقط العمودي ديال B على المستقيم OA، داكور، على حامل الفيكتور الاخرى. سي بون، وحده فيهم كندير اللي بغيت على حساب لو شيما ديالي اللي كيجيني ساهل. دونك انا دابخي سو شيما لا ميور سي دو فيغ جو ندير شي كولوراسيون اخرى باش يبان لكم. دونك لا ميور بالنسبه ليا من الاحسن ندير البروجيكسيون ديال ا سور او بي، بروجيكسيون اورتوغونال. فوالا غيجيني مثلا هنا اش ولا اش، فوالا فيكتور اش بوين اش، فوالا. اذا دابا عندي اش هي البروجيكسيون دو ا سور او بي، ياك. دونك جو بو فيغ دابخي ديفينيسيون 2، يعني هنا d'après définition 2 voilà, d'après définition 2 شكون يقول لي شنو كيعطيني ديفينيسيون 2؟ ديفينيسيون 2 كيعطيني بان هاد او ا سكالير او بي كيساوي ايكال اش ايكال او ا ايكال او ا. درت لا بروجيكسيون ا كنعوض البروجيكسيون ديالها او اش سكالير او بي كتبقى ترونكي، كنعوض غير النقطه اللي درت لا بروجيكسيون بالبروجيكسيون ديالها. سي بون، فوالا هذا الديفينيسيون 2 هو اللي كيقول لي هادشي. سي بون، دونك دابا مانتونو او بي فين كاينه؟ ها هي. سي بون، و او اش فين كاينه؟ ها هي هادي او اش. اذا هاد او اش و او بي صبحوا دو فيكتور كولينيير وعندهم ميم سونس. دونك دابا بما ان كولينيير وعندهم ميم سونس يمكن لي نطبق الديفينيسيون دابا يمكن لي ندير ديفينيسيون يعني اش غيولي ايكال، بما ان عندهم ميم سونس و ميم كولينيير غادي ندير ديفينيسيون دابا غنقول ايكال لا نورم دو او اش فوا لا نورم ديال او بي، فوالا نورم او بي. داكور، راني نكتبها بجهه اخرى. دونك في هذه الحاله غتصبح ليا لا نورم هنايا راني كتبت لا نورم ديال او بي، هي ما بانتش
صافي بغيت نمسحكم لو شيما ونكتب من جديد سي بون فوالا اذا لاحظوا وصافي ولا نورم دو او بي كنعوضها بمسافه او بي ولا نورم دو او اش كنعوضها بمسافه او اش وكيكون عندي في التمرين لي دوني باش نعرف لي ديستونس او بي اي او اش دونك هذه هي الطريقه اللي كندير لا بروجيكسيون دو A sur OB ou bien de B sur OA. هذه لا ميور فاسون فوالا. نتمنى ان شاء الله تكونوا استوعبتوا هادشي اللي قلت لكم. اذا قبل ما ندير لكم البروجيكسيون قبل ما ندير لكم شي اكزامبل كوريجي نحاول نعطيكم واحد البروبريتي اخرى اللي كتساعدنا باش نكالكوليو en général le produit scalaire de deux vecteurs non collinéaires ما كاين حتى شي نقطه مشتركه بيناتهم. Voilà, une propriété. Voilà une bonne propriété. Presque la généralisation de définition numéro 2. يعني التعميم ديال définition 2 بصفة عامة. A, B, C et D sont 4 points tels que A différent de B et C différent de D. C'est bon. Voilà, lisez la définition. Le schéma. Donc, essayons, lisez bien la propriété 1. Je vous laisse un peu de temps pour lire la définition, pour lire la propriété. Et voilà. Donc, si C' et D' sont projetés orthogonales respectivement de C sur la droite AB, je veux calculer par exemple je vous laisse un peu de temps pour lire bien la propriété et la maîtriser bien. Comme je vais dire le وقت. J'ai par exemple ici A et B. Bien. J'ai un autre vecteur ici CD. Prime. Donc, comment on fait? Voilà. Une petite. Donc, comment on calcule ce produit scalaire? Bien. Donc, C' et D' sont les projetés orthogonaux respectifs des points C et D sur la droite AB. Alors, AB scalaire CD, لاحظوا AB ou CD sont des vecteurs non collinéaires. D'accord, ce sont des vecteurs non collinéaires où ils n'ont aucun point. Ils n'ont aucun point commun. ما عندهم حتى شي نقطة مشتركة AB و CD. لاحظوا اذا في هذه الحاله كيفاش كندير كالكولي لو برودوي سكالير ديالي كومون جو كالكول لو برودوي سكالير دو ا بي سكالير سي دي لاحظوا ايكال ا بي سكالير سي بريم دي بريم يعني كنرومبلاسيو سي و دي بالبروجيكسيون بلوك بروجيكسيون ديالها اورتوغونال سور لا دروات ا بي
سي بيان. في لو شيما غادي يبان لكم اكثر كيفاش شنو كندير. غادي يبان لكم هاد لو شيما هادي انا رسمته لكم، نعاود نصورو لكم من جديد. فوالا نعاود نرسمو لكم من جديد باش تفهموا لو شيما اكثر. في لا فيغور سورتو هنايا في لا فيغور 3. لا اذا راني حاولت نرسم لكم من جديد لو شيما باش تفهموا اكثر هاد لا بروبريتي 1. فوالا لو شيما في لا بروبريتي تبان لكم لا بروبريتي لو شيما في لا بروبريتي 1. جو كخوا مانتونو سي كلير ياك تشوفوا لو شيما راني رسمت لكم من جديد سي بون. دونك لاحظوا فو روماركي بانه سي جي دو فيكتور، لاحظوا ا بي ها هي داكوغ، وعندي سي دي ها هنايا. لاحظوا سون دو فيكتور نون كولينير، متجهات ماشي مستقيميات غير مستقيميات، وما عندهم حتى شي نقطه مشتركه. ماشي بحال قبيلات كانت او ا او بي، كانت وحده هنايا وحده هنا، يعني عندهم هاد النقطه او مشتركه. اش كندير؟ كنت كندير البروجيكسيون اورتوغونال هادي على هادي وكنرومبلاسي هذاك الفيكتور بهاد الفيكتور هادي ياك، ملي كتكون عندهم نقطه مشتركه. دابا مانتونو نو، مانتونو او لاحظوا سي دي فين كاينه، ولاحظوا ا بي فين كاينه، دو فيكتور نون كولينير وما عندهم حتى شي نقطه مشتركه. دونك شنو كندير؟ il suffit de faire la projection orthogonale. لاحظوا projection orthogonale de C sur la droite AB sur هاد la droite هذا كنديروا projection ديال C. لاحظوا projection orthogonale، لاحظوا هي ابري حنا رسمنا هنا ودرنا البروجيكسيون باردون. درت انا سي بريم. نورمالمون خصني ندير هنايا، نورمالمون خصني ندير لان في ديفينيسيون بروبريتي درت لكم سي بريم ياك، دونك خصني نرومبلاسيها بسي بريم ماشي ا بريم انما سي بريم. دونك فوالا باغ سي بريم ici ça c'est سي بريم. دونك من الاحسن جو رومبلاسي باغ سي بريم. سي با ا بريم مي سي بريم، غير خطأ مطبعي السرعة ديال الكتابة. بيان maintenant il est clair d'accord, la propriété est claire le schéma ديالها. donc nous avons remplacé. لاحظوا بان on calcule AB fois CD égale AB. لاحظوا AB égale AB، لاحظوا AB بقات AB ها il reste AB، mais CD il est remplacé par C remplacé par son projection C' et D remplacé par son projection qui est D'. ها هو لاحظوا C' هي هنا و D' هي هنا داكور. هما البروجيكسيون ديال C بروجيكسيون اورتوغونال ديال سي على ا بي والبروجيكسيون ديال دي على ا بي. دونك هما البروجيكسيون سي بريم هو البروجيكسيون ديال سي سور ا بي اي دي بريم سي لا بروجيكسيون دو دي سور لا دروات ا بي. لاحظوا هاد بروبريتي كتسهل علينا كومون كالكولي le produit scalaire de deux vecteurs non collinéaires et n'ont aucun point commun. مزيان سي بون. قبل ما نديرو شي اكزامبل نزيدكم شي اكسبليكاسيون اخرى. شي اكزامبل مثلا باغ اكزامبل، يعني دابا الا كان عندي فيكتور كوم سا مثلا هنا ا بي، وعندي فيكتور انا هنايا باغ اكزومبل ك دي. لاحظوا هاد لي دو فيكتور سون دو فيكتور نون كولينيير، ils ont aucun point commun، ils n'ont aucun point commun. ما عندهم ا بي مع سي مع ك دي ما عندها حتى شي بوان كومان ياك. طلبوا مني il me demande de calculer par exemple calculer AB scalaire KD. شنو خصني ندير؟ c'est ce que j'ai fait. il suffit de tracer la projection orthogonale. نحاول نمشي لون اخر. il suffit de tracer la projection orthogonale par exemple de A. projection orthogonale de A sur la droite 4D تجي هنا سي ا بريم. بي بروجيكسيون اورتوغونال ديالها غيجي تقريبا هنا، نتوما انا كندير غير تقريب داكشي.
B'. C'est bon. وفي هذه الحالة d'après propriété غيكون projection orthogonale de AB produit scalaire de AB KD et KD égale quoi? Je remplace d'abord واش نعوض KD بلور projection ولا أو A et B par leur projection. Bien sûr أنا درت projection de A et B. Donc هاد AB هي اللي غتعوض باش A' B'. C'est bon. تعوضت بلور projection scalaire KD. Voilà, c'est bon. وفي هذه الحالة دابا انتقلت من برودوي سكالير دو فيكتور نون كولينيير لدو فيكتور كولينيير. البرودوي سكالير دو فيكتور كولينيير. دونك دابا جي ايسي دونك دابا هاد لي دو فيكتور هادو صبحوا عندي دو فيكتور كولينيير. علاش؟ لأن كادي ها هي اللي بالأحمر. و أ بريم بي بريم أ بريم بي بريم راه هي هادي. دونك كولينيير مع كادي. أكثر من هذا عندهم ميم سونس، عندهم نفس لو سونس. دونك دابا maintenant je peux faire égal la norme de A' B' A' B' fois la norme de KD. علاش؟ لأن طبقت شنو طبقت هنا؟ طبقت هنايا définition 1. لماذا؟ لأن لي دو فيكتور كار هاد لي دو فيكتور سون كولينيير وعندهم ميم سونس. دونك طبقت ديفينيسيون 1 ولا غولاسيون 1 في ديفينيسيون 1. مزيان. وكيسكو جابليك من لهنا لهنا؟ طبقت لا بروبريتي. طبقت لا بروبريتي 1 que j'ai fait avant précédemment. C'est bon. فوالا. دونك هكذا انا غير دابا شرحت لكم الدرس مزيان، حاولت نشرح لكم الدرس بلي زيكزامبل نكثر الهضره الى اخره. دابا غنحاول هذا جوست اللي في باج بيضاء جوست ليكسبليكاسيون بيان. دابا غنعطيكم شي اكزامبل 2 اللي غنكون نطبق فيه ديفينيسيون 2 ونطبق فيه بروبريتي 1. صافي غنعطيكم لي دو شوز او ميم طون. يلا جو فو دون ان اكزامبل كوريجي. راه درت له لا كوريكسيون باش نساعدكم تفهموه اكثر. فوالا ان بون اكزامبل. Un exemple 2. Exemple 2. Voilà l'exemple. Exemple 2, qu'est-ce qu'il dit? Le produit scalaire. Exemple 2. soit ABCD un trapèze rectangle شبه منحرف قائم الزاوية. trapèze هو شبه منحرف. soit ABCD un trapèze rectangle voire au-dessus. داكور انظر الشكل أسفله ها هو راه رسمته لكم باش يسهل عليكم الأمر. tel que AB la distance AB égale 4. عطيتكم هاد لا ديستونس AB. هاد لا ديستونس هادي كلها كتساوي 4. كتساوي 4. داكوغ هاد لا ديستونس هادي. et DC كتساوي 3 et la distance DC كتساوي 3. هادي عطيتكم كتساوي 3. I appartient à BC comme vous remarquez dans le schéma. Voilà le point I. Il appartient au segment BC. كنسمي هذا le segment BC. Déprime la projetée orthogonale de point D sur la droite AB. لاحظوا déprime فين كاينه؟ هي المسقط ديال D sur la droite AB. المسقط العمودي. Projeté orthogonale. La question est la suivante. Calculer le produit scalaire AB scalaire AD et le produit scalaire AB et ED. Le produit scalaire de AB et ED. لاحظوا إذا طلبوا مني نحسب هذا البرودوي سكالير AB AD et AB scalaire ED. C'est bon. طلبوا مني نحسب هادو. مزيان. Maintenant on commence. نبداو نجاوبوا على produit scalaire الأول AB AD. Avant de calculer le produit scalaire AB, produit scalaire de AB et AD, il faut voir est-ce que les deux vecteurs AB et AD sont collinéaires. On va voir. Où est AB? AB c'est ici. Voilà AB.
OI AD par une autre couleur. AD, c'est ici. Bien. Donc, est-ce que les deux vecteurs sont collinéaires? Non. باينين ماشي كولينير. باين هاد المتجهتين ماشي كولينير. n'est pas collinéaire. باينين من الشيما. مزيان, c'est bon. Est-ce que le vecteur AB et AD a un point commun? Oui. عندهم واحد النقطة مشتركة اللي هي A. Oui. AB et AD عندهم واحد point commun اللي هي A. هي هذه اللي كتشوفوها هنا. هي A. مزيان. Donc, comment je calcule son produit scalaire? J'applique est-ce que la définition 1 ou la définition 2 ou la propriété? Bien sûr, j'applique la définition 2 parce que les deux vecteurs non collinéaires. Donc, شنو خصني ندير؟ خصني ندير بروجيتي يا إما نعوض بي بلوغ بروجيتي ولا دي بلوغ بروجيتي أورتوغونال. صافي؟ يا إما نعوض نقطة بي في الفيكتور الأولى بالمسقط ديالها يا إما نعوض الفيكتور دي بالمسقط ديالها على حامل المتجهة الأولى. دابخي لي دوني انا ما محتاجش باش ندير البروجيتي باسكو عندي واحد البروجيتي في لي دوني في لي زيكزارسيس. عندي دي بريم جي دي بريم اي لو بروجيتي اورتوغونال دو دي سور ا بي. مزيان, عندي البروجيتي د هاد البوين دي. عندي البروجيتي د هاد البوين دي اللي هو دي بريم. هاو دي بريم سور هاد لا دروات ا بي. مزيان, سي بون, جي سا. دونك دابا جو بو ابليكي ديريكتومون لا ديفينيسيون. J'applique directement la définition de 2. J'applique directement la définition 2. Voilà, qu'est-ce qu'il dit? Donc, je continue l'explication. Bien, donc maintenant, je calculons. Calculons AB scalaire AD. Calculons AB scalaire AD. Comment on fait? Donc, il faut dire on a. Voilà, il faut qu'on continue. On a AB scalaire AD. يعني نقطة هذه. نقطة AD égal voilà égal AB scalaire AD باش غنعوضها بروجيتي ديالها. نحاول نديرها بلون مغاير باش تشوفوها. جو رومبلاس هاد دي باش نرومبلاسيها scalaire AD بريم. مزيان, إذا رومبلاسيت دي par son projeté orthogonal. Et ça, d'après, définition 2. Définition numéro 2. D'accord? Car, pourquoi? Car D' et le projeté orthogonal, de D sur la droite AB. Mais et les deux vecteurs sont non collinéaires. D'accord? Car D' car هذا et sont non collinéaires. Sont deux vecteurs non collinéaires. داكشي علاش
يكونوا لي دو فيكتور سون نون كولينيير خصنا نفكروا في الديفينيسيون 2 فوالا سي بون دونك ها هو علاش طبقت لا ديفينيسيون 2 لان لي بروبريتي ديال لا ديفينيسيون 2 سون فيريفي المعطيات ديال التعريف الثاني كتحقق دونك هي لهذا خصني نفكر نطبق التعريف الثاني داكشي علاش جاتني الفكره ابليكي لا ديفينيسيون نيميرو 2 مزيان اي بويسك دابا نكملوا على الكالكول ديالنا دونك دابا نكملوا الاخر دونك nous avons dit que AB scalaire AD', c'est bien. Donc, égal, voilà. Puisque AB et AD' sont deux vecteurs d'abord, qui se prennent les deux vecteurs, donc les deux vecteurs qui ils sont AB et AD sont collinéaires. Et AD' sont collinéaires. Donc, puisqu'ils sont collinéaires, donc égal la norme AB fois la norme AD'. Mais pourquoi? Qu'est-ce que j'applique ici? J'applique définition 1. C'est bon. Pourquoi? Car voilà, car AB AD' sont collinières. D'accord, sont collinières, etc. Vous savez, sont collinières. Car AB et AD' sont collinières. C'est bon. مزيان وهذه باش غنغومبلاسي انا هاد لا نورم د ابي باش غنغومبلاسي باش ما ننساوش اذا نكتبوا لكم هنايا قبل ما نمسح اذا لا نورم د ابي كيساوي لنا ابي لا ديستونس ابي فوا لا نورم د ادي هو لا ديستونس ا دي سي بون فوالا مزيان قلنا كار ابي اي ادي كار ابي اي ادي car AB et AD' sont collinières. Voilà. Donc j'ai trouvé AB fois AD égale AB fois AD'. Mezien. Donc d'abord, c'est bon. Égale la distance AB fois la distance AD'. Mais voilà. Maintenant, il faut calculer la distance AD'. Donc, elle est inconnue. Elle est مجهولة. خصني نحسب هاد AD'. AB عندي معروفة في لي دوني. AB égale 4. عندي AB égale 4. ياك؟ مي AD' inconnue. ما معروفاش. Donc, il faut calculer maintenant. Calculer AD'. Donc, calculons AD'. AD' هي اللي مجهولة. صافي. Bien. Donc, d'après le schéma, qu'est-ce que j'ai un trapèze. Voilà, j'ai un trapèze ici. Donc, bien, calculer AD'. مزيان. On remarque d'après le schéma, un trapèze. Comme ça. trapèze rectangle يعني هنا كاين اونغل droit وعندي هنا AD'. فوالا D'. D' كاين هنا. A ici. B ici. J DC ici. DC عندي 3 في لي دوني. AB 4. دونك هاد AD' مش غتكون هاد لا ديستونس دابا حنا بغينا اون فو كالكولي هاد لا ديستونس هادي هي اللي كنبحثو عليها هادي.
Comment on trouve AD'. Donc on remarque que AD', d'après le schéma, égale, شنو كتساوي هاد AD'. Si AB, هاد la distance هادي كلها AB, moins هاد la distance هادي اللي هي D', moins D', متفقين؟ فوالا. وشنو هي كتساوي هاد D', كنلاحظ اون غوماركو هاد D', سي دي سي، هي دي سي. دونك كتعطينا، غادي نحاول نتورني لاباج باش نكتب لكم مزيان. دونك كالكولو AD'. يلا نرسم لكم الشكل. projection orthogonale. Bien. جي سي، نعاود نرسم لكم الشكل باش تفهموا اكثر كيفاش غنحصل على هذاك لا ديستونس. دي ici بي، فوالا ا، مزيان. المعطيات اللي عندي ا بي كتساوي 4، مزيان. دي سي ايكال 3، هادي عندي في المعطيات، سي بون. عندي لو ترابيز اي ريكتونغل، يعني ان دي سي كو سافو دي ريكتونغل، يعني ان هاد ريكتونغل، يعني ان هذا سي ان ريكتونغل، يعني مستطيل، يعني ان الضلع هذا راه كيقايس هذا، متفقين؟ فوالا. اذا جو بو ديدوير كو لا ديستونس دي سي، اذا هنا يمكن لي نستنتج بان لا ديستونس دي سي ايكال كوا؟ ايكال دي بريم بي، ايكال شحال كتساوي؟ دابري دي سي ايكال 3، ايكال 3، صافي، ايكال 3. علاش؟ لان هاد دي سي لان دي سي كتساوي 3. مزيان. اذا حنا عرفنا nous avons calculé cette distance. حنا عرفنا هاد لا ديستونس دي بريم بي هي كتقايس دي سي. سي بون، مزيان. Et donc maintenant je peux déduire هاد ا دي بريم اللي كنبحثو عليها، صافي. اذا ا دي بريم شنو غتعطينا؟ دونك اور ا دي بريم كتب بلو نوار، قال ا بي موان، قال هاد لا ديستونس ا بي موان هاد لا ديستونس هادي، موان دي بريم بي، مزيان. كي ايكال ا بي شحال؟ عندنا 4، 4، ا بي هي 4، 4 موان دي بريم بي. قلنا دي بريم بي هاد لا ديستونس هادي راه كتقايس دي سي، موان دي سي اللي كتعطينا 4 موان 3، لان دي سي هي 3 اللي غتعطينا 1. اذا حنا وريتكم كيفاش حسبنا لا ديستونس ا دي بريم، ا دي بريم ايكال 1، مزيان. دونك بما ان هاد ا دي بريم هي اللي كتخلق لنا مشكل، يمكن نرجعو للبرودوي سكالير ديالنا. اي دونك رجعو للبرودوي سكالير ديالنا اللي كنا كنحسبو، اللي هو ا بي سكالير ا دي، اللي قلنا ايكال ا بي سكالير ا دي بريم، وصلنا لا قبيلات ياك، سي بون، كي ايكال ا 4 فوا ا دي بريم اللي هي 1. شحال يعطينا برودوي سكالير ديالنا؟ يعطينا برودوي سكالير ديالنا ا بي سكالير ا دي ايكال 4، سي بون، مزيان. فوالا. مانتونو
غادي نصور لكم هادشي اللي شرحت لكم دابا كامل، غنصورو لكم هو مكتوب عندي باش يمكن لكم تكتبوه وتقراوه جيدا. Voilà. Réponse, l'exemple 2. Voilà la réponse. Donc, tout ce que j'ai expliqué, il est écrit ici en détail. Voilà, il est écrit ici en détail. Voilà. Et j'ai trouvé enfin que son produit scalaire égale 4. Voilà, AB scalaire AD égale 4. Voilà, la page 6 P4. Page 6 P4. يعني احنا في page P4 maintenant. Page 4. Voilà ce que j'ai expliqué. داكشي اللي اكسبليكيت لكم بلي شيما الى اخره. يعني كنت كنشرح لكم هادشي كيفاش كتبنا الجواب، يعني وكانكم حاضرين معايا في القسم في لاكلاس كون فوزيت كون vous avez présent dans ou bien quand vous êtes présent dans la classe. J'ai expliqué le cours comme dans le tableau en détail. Pour vous essayez de normalement d'écrire l'exemple. Voilà le schéma. Essayez de répondre vos mimes dans votre brouillon, bien cahier de brouillon, et après allumez le vidéo et voir la réponse de votre prof, voir avant l'explication de votre prof comment il a trouvé la réponse, puis la réponse totale écrite, d'accord, et la noter dans votre cahier pour le travailler après. C'est bon. Maintenant, on va continuer à répondre à l'exemple 2. D'abord, l'exemple 2, نجاوبوا على la question qui reste. D'accord? Donc, qu'est-ce qu'il reste? Maintenant, on passe à répondre à l'autre. D'abord, نجاوبوا على l'autre. Toujours on est dans l'exemple 2. Bien, toujours on est dans l'exemple 2. يعني دائما حنا بدالين دابا كنجاوبوا على هذا l'exemple 2 هذا. C'est bon. ولكن غادي نجاوبوا maintenant sur cette question. D'accord? نحاولوا نجاوبوا على هذه la question. Parce que ça déjà fait. Ça c'est déjà fait. Ça c'est déjà fait. Déjà fait. C'est bon. Yalla. Donc maintenant, on va répondre sur cet exemple. Sur cette question. Calculons le produit scalaire AB. C'est quoi AB? Oui, AB, ici. Scalaire ID. في كاينه ID. Ici. Voilà. لاحظوا les deux vecteurs AB. Voilà AB. On a AB. AB et ID sont deux vecteurs qui sont collinaires ou là? Non collinaire. Mais premièrement non collinaire. Donc non collinaire, donc on fait la définition 2. C'est bon? Voilà. ولكن définition 2 اش كيقول لي؟ الا كانوا لي دو فيكتور كولينير وعندهم شي بوين كومان. انا عندي ا بي و اي دي ما عندهمش بوين كومان. ما عندهم حتى شي بوين كومان. لاحظوا ا بي لو فيكتور ا بي فيها لي بوين ا اي بي والفيكتور اي دي contient لي بوين اي اي دي. Donc ils n'ont aucun point commun. ما عندهم حتى شي بوين كومان ا بي اي اي دي. دونك هنا خصني نفكر في لا بروبريتي 1 que nous avons fait précédemment. دونك خصني نفكر بروبريتي 1. يعني بروبريتي اش كتقول لي كيكون كتعطيني كيفاش كالكولي البرودوي سكالير دو دو فيكتور نون كولينير اي نون اوكان بوين كومان. هذيك لي دو فيكتور اش كندير البروجيكسيون اورتوغونال ديال دو بوين ديال واحد الفيكتور avec les deux vecteurs sur le support de le premier vecteur. D'accord? Bien de l'autre vecteur. يلا إذا دابا يكفي أنني ندير projection ديال projection يا إما ديال D ou de I sur la droite AB ou bien de A ou B sur la droite ED. Donc أنا شكون هما لي projection اللي غنحتاج اللي غندير هما ديال لي فيكتور اللي عندي
Voilà, donc d'abord, maintenant, je veux calculer produit scalaire et D, voilà, fois AB. مزيان. Vecteur AB. Qu'est-ce que j'ai moi dans les données? J'ai la projection ديال D'. D' مشيت ندير projection D'. Voilà, projection ديال D sur la droite AB. مزيان, c'est bon. Qu'est-ce que j'ai? شنو البروجيكسيون؟ إذا عندي projection ديال هذا البوان دي نشوف projection ديال I. شنو هو؟ projection de I c'est quoi؟ c'est B. علاش؟ لأن باسكو سا هذا ريكتانجل. هذا ريكتانجل يعني أن هنا راه كاين زاوية قائمة أونغل دغوا. c'est-à-dire que B prime c'est-à-dire que هاد B هادي راه هي البروجيكسيون ديال I. داكوغ؟ إذا عندي البروجيكسيون ديال D اللي هي دي بريم يجي البروجيكسيون دو اي سي بي. مزيان. بروجيكسيون سو كوا؟ سور لا دغوات ا بي، يعني على حامل المتجهه الاولى. سي بون. فوالا دونك دابا جابليك لا بروبريتي 1. جابليك لا بروبريتي. يلا نبداو في لا ريبونس. كومون اكري لا ريبونس؟ La réponse est la suivante. Maintenant, il faut faire ici, calculons AB scalaire et D. Calculons AB scalaire et D. On a D prime I B prime pardon, on a D prime et B d'après le schéma, d'après la figure, من خلال الشكل, sans les projections, sans les projetés orthogonaux respectifs على التوالي respectifs des points I et D. I et D. Voilà. Sur quoi? Et D, c'est encore sur quoi? Hein? Et D, c'est encore la droite. Hein? Sur AB. Sur la droite, c'est encore la droite. Voilà. On a D' et B sont les projetés orthogonaux. Voilà, orthogonaux. Respectifs des points I et D sur la droite. Sur la droite AB. يعني sur le support de l'autre premier vecteur. De l'autre vecteur. يعني على حامل المتجهة الأخرى. داكور؟ لأن عندي دو فيكتور، عندي الفيكتور AB وعندي الفيكتور إي دي. دونك بما أن درت البروجيكسيون ديال لي بوان اللي كيكونوا الفيكتور الثانية، دونك خص يكون بروجيكسيون على اش؟ على حامل الفيكتور الأخرى اللي هي AB. صافي؟ يعني سور لا دروات AB. سي بون؟ وي. دونك d'après la propriété 1, I aussi on a, oui c'est bon, I donc, et donc, projection, le produit scalaire AB scalaire et D égale, voilà, égale AB, voilà, scalaire, point, كاين بوان تما سكالير ان هاد ايدي باش كنعوضها بروجيكسيون ديالها بي، يعني اي رومبلاسي بار سون بروجيكسيون اللي هو بي، و دي
remplacé par son projection. Je connais ou D'. Ça va? Voilà. Donc, égal AB scalaire. On a la scalaire. On a la scalaire BD'. BD'. Ça, c'est D'. BD'. مزيان. C'est bon. Donc, d'abord AB et D. Donc, d'abord, le vecteur هذه مع هذا الفيكتور هذه BD'. AB مع BD' sont deux vecteurs qui vont jouer collinéaires. Donc, هادو راه بجوج راهم collinéaires. Les deux vecteurs sont collinéaires. Donc, qu'est-ce que j'applique? Donc, j'applique moi. Qu'est-ce que j'applique? J'applique définition. Je peux utiliser ici. Voilà. Fois D', BD'. Donc, on a d'après, qu'est-ce que j'applique? Ouais, définition 1 ou la définition 2? Non, d'après propriété. D'après propriété 1. D'après propriété 1. Voilà, d'après propriété 1. C'est bon. Donc, là, فين وصلت. Voilà. Then, égal, produit scalaire ديال AB scalaire BD'. C'est bon. مزيان. Et après, maintenant, je veux calculer ça. Égal quoi? Hein? Égal. Moins AB, moins la norme de AB, fois la norme de BD'. Voilà. Qu'est-ce que j'applique ici? Égal à 10 minutes, hein? D'après quoi? D'après définition 1. Relation 2. D'après définition 1, relation 2. C'est bon. D'après définition 1, relation 2. مزيان. علاش؟ car AB et BD', d'après le schéma, sont collinéaires. Sont deux vecteurs collinéaires. Et ils sont de sens contraire. عندهم sens contraire. Donc, نطبق la définition 1, la relation 2 ديالها اللي شفنا في الاول ديال الكور. Première partie de cours. C'est bon. نكملوا notre produit scalaire ديالنا égale combien? Égale moins la distance AB, voilà, fois la distance BD'. Voilà, احنا فين وصلنا. مزيان. Donc, qu'est-ce qu'il reste maintenant? Il reste l'application numérique. Voilà. Ma BD', voilà, égale. Voilà, égale. Maintenant, égale. Voilà, donc nous avons arrivé ici. Donc, نكملوا دابا الجواب ديالنا. نكملوا دائما البرودوي سكالير ديالنا اللي تنحسبوا. Donc, فين وصلنا دابا؟ Donc, nous avons arrêté. Donc, AB scalaire et D égale, فين وصلنا égal moins AB, distance AB fois la distance BD'. Égale moins AB fois BD' et DC, d'après le schéma. D'accord? Car BD' égale DC, d'après le schéma. Égal, nous l'application numérique d'INA, égale moins 4 fois DC شحال عندنا 3. كيصبح لنا البرودوي سكالير ديالنا
égale moins 12. Voilà notre produit scalaire. C'est bon. Bien. Donc, maintenant, je veux faire une photocopie de la réponse de ce que j'ai expliqué. Voilà, maintenant, la réponse de la dernière question de l'exemple 2. Voilà la réponse. Comment calculer AB fois ED avec la justification. Et voilà la suite de la réponse de la dernière question. تتمة ديال la réponse لأن ما كاملاش هنايا يلاه درنا النص. Voilà la suite de la réponse. Voilà. Et je trouvais enfin égal moins 12. Notre produit scalaire égale moins 12. Voilà, lisez bien la réponse. Essayons d'écrire l'exemple dans votre cahier et essayez de le résoudre dans un brouillon, et après voir la vidéo et aussi l'explication de ton prof. Puis écrivez la réponse que j'ai envoyée ici dans ce vidéo. Elle est bien détaillée. Écrivez-le dans votre cahier pour le maîtriser bien doucement avec la répétition de travail de l'exemple. Vous pouvez après maîtriser la définition, comment calculer le produit scalaire. Vous pouvez, j'en suis sûr, de travailler cet exemple facilement sans problème. C'est bon. يعني راه إلا قريتوا لي ديفينيسيون ديالكم مزيان شفتوا الحالات اللي كيفاش كنكالكوليو البرودوي سكالير انا جو سوي سور بان إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في